Sheeka kan koo dhagayime siifin ibsa. Sheekh Shamsaddiin maqaan isaanii ni dhageessa. Umrii isaanii barsiisuudhaan fixiinsa. Barsiisaa tafsiiraa fi hadiisaa. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت السميع العليم. أيها الناس، قد أظلكم شهر عظيم، شهر عظيم، ألا هو شهر رمضان الذي أنزل فيه القرآن. شهر العتق والغفران، شهر المواساة والطاعات، شهر أوله رحمة وسطه مغفرة. آخره عتق من النار. Dura qaraati teenas dura fadli ilmiitiin jambaraa turre. Ulamaa'iin akka jedhanii: العلم حياة القلوب من الجهل. Ilmiin, beekumsi jiruu ammoo tunuu gartee qalbiiti. Qalbiin nama ilmi hin qabne duutuudha. Hayaan isii, wanni isii jiraachisu ilmiidha jedhan. قال الحسن البصري رحمه الله تعالى: العالم، beekaan shari'aa islaamaa ka itti dalage، أفضل من الزاهد في الدنيا، أفضل من الزاهد في الدنيا المجتهد في العبادة. Aalimni gartee warri ilmi shari'aa rabbi isaanii kenne aalimatu caala. Eenyurra? Nama dunyaarraa dantaa hin qabne ka dunyaarraa gabaabbaterra. المجتهد في العبادة، ibaadaa keessatti nama jajjabaaterra jedha. قال ابن وهب: كنت عند مالك من أنس. عبد الله بن وهب akka jedhe مالك بن أنس nama jedhamu إمام دار الهجرة biratti tahee jedha. وأنا أقرأ عليه، isarratti qara، وأنظر في العلم بين يديه، fuuldura isaa taa'ee kitaaba laalaa osoo jiru. فجاء صلاة الظهر، صلاة الظهر geette، أو العصر، yookaan صلاة immoo asrii dhufte. فجمعت كتبي، kitaaba kiyya walitti qabadhee jedhe. فقمت لأركع، akka صلاة سنة صلاة lafaa ka'e. فقال لي مالك، imaamni naan jee: ما هذا؟ Inni kun maali? Maa akkana kitaaba walitti qabatte jennaan, salaata fedha jennaan. فقال: هذا لعجب، kun waan dinqiiti, waan ajaa'ibaati. ليس الذي تقوم عليه، inni namoota nu ati itti kaatu kun irra caalaan taane، من الذي كنت فيه، ka keessa taate. Ilmi ati qaraaturra salaanni sunnaa caalaa miti. إذا صحت النية، yoo niyyaan ammoo nuu gartee kee gaarii ta'e. Qaraatiin tun awwala ramadaanatti taate. Fadlii ramadaanni qaburraa dubbannee mallee deebi'aa jirra. Yaa nama ja'a. قد أزلكم دقا إسنت رفي وكا إسنت قادسيس شهر عظيم جين قدان ألا دقايا ألا دقايا هو شهر رمضان جين سنجي رمضانات رمضان يجون كل رواية سنن نسيتك أبو كيستي وأن كان سنجانيف إساتو ماسيا قبيه دارا قد جرم سنف شهر رمضان جامع ومجان ألا دقيا هو إن شهر رمضان باتي رمضاناتي شهر أنزل فيه القرآن وشهر النباتي دقا قرآن كيسبون جملة واحدة عبد الله بن عباس بكتكبوا من لوح المحفوظ لوح المحفوظ إلى بيت العزة بيت العزة يعني سماء الدنيا تنكيس يرتي أتشبوه فمجاني شهر الاتق والغفران جينو كنجا موت نو غرتي ما سيار موت نو غرتي غاتي نمن ما سيا إساتين إبدا كقرتي بلسوم جاني شهر المواساة جاء موت نو غرتي لبلسن الدنيا اللي ولكنني شهر أوله رحمة جاء درس رحمتات كرنان دراكنا كيس رحمة الجرجان كما في رواية ابن خزيمة من طريق علي بن زيد بن جدعان وسيء لبز جاني ووسطه جدو نساء كرنان أمو جدو سني مغفرات جراجان أرارم وآكروتكم من النار شهر فيه ليلة خير من ألف شهر إن جائزة كيسة باتين أموت نوغرتي caaltuu taate jirtu ibaadaan isii keessaa ibaadaa ennu halkan caaltuu taate jirtu isii keessa ibaadaan halkan san keessa ibaadaa ji'a ammoo kumaarra caaltuu ka taate man xurima khayrahaa namni gaarii isii san dhabe halkan san ammoo tunuu gartee gaati rabbiin gabbaruu dhabe faqad xurima dhugaa honga'ee jedhan واعلموا بك أن من حكم الصيام إلا قرتي ربي صوم كرا قدرة قدر أن جعل الصائم نمشي صوم قدودة مالي صيامه صومنا إساء قدو وأن إلا ربي صوم كرا قدر صومنا قدودة صوم إساء مالي عونا غرغارس مالي رت على البر كيري في طاعة لقو في التقوى موتنو ورتي ما سير رأيقتو رت فاجتهدوا يجباتو قبا مال كيست في فعل الخير غاري دلقو كيست والطاعات معنى مغاريتي حوون أموتنو غرتي غاتي كل الهرس مرحوي مال رت هو على اجتناب المعاصي ما سير رفقات الرت حوون إسا قبار والمحرمات والرب اللي مرر الراية فاجتهدوا ججبات رحمكم الله رب رحمة سنيها قدوا ججبات ما لنت جنان يست في هذا الشهر باتي مكال لو قبض سنة كيست ما لنت جبات في فعل الخيرات في فعل البر والمعروف والإحسان تلتو دلقوا رت جبات وأكثروا الدميسة باتي تنكيستي من الصلاة سجد صلاة الدميسة لا تسنى الدميسة والذكر ربي أموتنا ذكروا الدميسة وقراءة القرآن قرآن قرأوا عبد الله بن أحمد بن حنبل أحمد بن محمد بن حنبل الشيباني البغدادي المروزي الإمام ابن الإمام جاء إنما كان إمام علم إماماتي إن إماما أبانا سألن إمام كان أبي جد أبون انتهيجا. يصلي في اليوم والليلة الكنيف قيا كيستي كصلاة تي ركعة 300 جا. أنا بدي سديو سلام. الدميسة جلال مدن ارتقاتي قراءة قرآناتي ذكري في صلاة الله. وإياكم سندوق وفعل المحرمات والرب لقد لقوا الراباتي تنكيست والرب الرادوق هجة الراس سندوق. فإن من لم يدع قول الزور نمني جتش غرتي أرى دبتون ديسين ولا زور جتشون كوني وان نموتنو غرتي غاتي ربي لك مرمان جاني كجبا بيتشامتي أكما إيغانا أچوت ديمنوتي دبتون نمنو والعمل به جتش دراسة دلقون من ديسين فليس لله حاجة رب فدين قبو مال كيست في أن يضع طعامه نيات ساديسو في وشرابه دقاتي ساديسو كيست. صل على محمد. صل على محمد.